مذاق دلدار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. کل ڀوڳ ۽ مذاق دلدار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. هي ڪهڙي محبت وا ڪهڙو پيار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. سري به نٿي هن جي مون ڏي روز ٿو اچي. حجت ڪري مون کان منهنجي هر شيء وٺيو وڃي. سري به نٿي هن جي مون ڏي روز ٿو اچي. حجت ڪري مون کان منهنجي هر شيء وٺيو وڃي. حجت ڪري مون کان منهنجي هر شيء وٺيو وڃي. هو پنڌ ڏينهن ۾ مون ڏي هزار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. دل ڀوڳ ۽ مذاق دلدار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. صدقا استاد برڪت، استاد نزاڪت حسيني مٺڙا. سرتين ۽ سهيلين کان منهنجو ذڪر ڪندو آ. محبت جي مون سان ٿئي پوء ڇو حجاب ڪندو آ. سرتين ۽ سهيلين کان منهنجو ذڪر ڪندو آ. محبت جي مون سان ٿئي پوء ڇو حجاب ڪندو آ. حجاب ڪندو آ، حجاب ڪندو آ. لڪي لڪي هو منهنجو ديدار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. کل ڀوڳ ۽ مذاق دلدار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. کل ڀوڳ ۽ مذاق دلدار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. هن ڪلام جو شاعر نانڪ نماڻو ويٺل ڳوٺ ويسري جو، جيڪو منهنجو سليڪشن مالڪ آهي ۽ سنڌ جو تمام ڀلوڙ شاعر، اسان جو دل پسند شاعر سهتو خميسو اسان سان گڏ موجود آهي هن محفل ۾. گهر ويٺي پڇائون ڪري نانڪ ڪٿي آهي. ڏينهن سارو گذري ويو هن کي مون ڏٺو ناهي. گهر ويٺي پڇائون ڪري نانڪ ڪٿي آهي. ڏينهن سارو گذري ويو هن کي مون ڏٺو ناهي. مون ڏٺو ناهي هن کي مون ڏٺو ناهي. وسري ۾ پڇائون هو هزار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. کل ڀوڳ ۽ مذاق دلدار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. هي ڪهڙي محبت وا ڪهڙو پيار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. کل ڀوڳ مذاق اهي دلدار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو. جي ياري جو چوان ته پو انڪار ڪري ٿو.